وروي عن جابر رضي الله عنه أنه قال قال نوح عليه السلام نوح عليه السلام گازی زاروی خو کرد. نوح پەیخەمبەری خودی تعالی بوو، گازی کوڕێ خۆ کرد. قال نوح عليه السلام لابنه سأنبئك بخصال من من كن فيه ليس بمتكبر. نوح گوتە زارۆکەی خوا گو وەسیەتام الوەبێ کوبارتیێ نەکن نەفساوە بلا چێ نەبێ. اعتقال الشاة وركوب الحمار ولبس الصوف والمجالسة مع الفقراء المؤمنين. گوت نوح عليه السلام ji kurê xwe re got ey kurê min emanet bela nefsa te û kubartî bi te re çê nebî. Gotiye ve mecaleset ma'al fuqara el-muminin li nava feqîrê mumina rabû rûnê û ekil kul ahadekum ma'yalihi û bi zarokê xwe re li sufrê rûnê bixwe. التواضع أن تبدأ بالسلام على من لقيته من المسلمين. یەک ji nefsa بچوچک بۆ مەرۆ سەلامی المسلمانە بکەی. وإن ترضى بالدون من مجلس. گوتیە پێخەمبەر عليه الصلاة والسلام دبێژێ من تواضع رفعه الله. إنساني قول نفسا خديني خدي تعالى وي بلندكي. ومن تكبر وضعه الله. إنسانك يقو خو ببيني خو مظن ببيني نفسا يكبارتي جير ببي خدي تعالى عز وجل وی دنیای در رزیل و رسوای دکی. حتى پیغمبر دبیجه عليه الصلاة والسلام يحشر المتكبرون يوم القيامة أمثال الذر في صورة الرجال. خدي تعالى عز وجل إنسان كبار بو نفساوي هي روجا قيامتي پیغمبر دبیجه عليه الصلاة والسلام وان حشر دكي وەکە وان گێرکێ بچووک ئەو مۆریستانەی هورکەنە گۆدماڵادەن ڕۆژە قیامەتی ئینسانی کوبار گۆ نەفساوی هەبێ بێ ئەز خودێ تاالە ڕۆژە قیامەتێ وی حەشر دکێ ئینسانە ئەما حەشر دکێ دشکرێ وان مۆریستانی هورک دە دناوا پیە ئینسانە دەنێ چەپ و ڕاست ئینسان پێلوان دکن. أي ياتيهم الظل من كل مكان. شار طرف زلت وانا والحقارة. إنسان أهل حشر حقارته چگو وقتيت بمشي. ومورستانا بچوك ناب فيه دبت نابيني. إجا حشر قوت درزيه باب جل عردينا كبي. يبولو قرك أم تفجي خواناس بكن. أم زانب بنقو كبارتي حقي ربي مي جل جلاله. أنجق مروش خو حز بكي أهلي وقوري بي. يعني وقور وكبارتي دشبنه هفدو أما غيري هفدو. إنسانك يقو وقورني بي آغر باشلي بي سرگرام بي آيرية لإنسانك يقو غمت الحق. خو ببينيش خلكي تير عالم تير بعبادة كار تير بما فلان كس درماني ويشي أو إنسان الجم خدي طالة تيك أهل تكبره. أهل تكبر يجي پیغمبر دبيجي صلى الله عليه وسلم ناچه جنتي يا رسول خدي اويغو بقاسي مثقال زر كبر د قلبي وي ده ناچه جنتي. اجا قرا كم تف قلبي وتفتيش بكن عجبا د قلبي مدى مثقال زر وقتي گو تا دي شباكير حندرو هنك بچكي دنابا تجايار ويدنه عالمي مد بمثقال زر او گو بقاسي ويد قلبي ميركي مومن ده كبر هبه پیغمبر دبیجه علیه الصلاة والسلام دبیجه ناچه جنته من قوتي لا يدخل الجنة من كان في قلبه مثقال ذرة من كبر. ودي تعالى حفظامه وتماما بك يا رب العالمين الشر كبارتي الشر تكبري. وروي عن جابر رضي الله عنه أنه قال قال نوح عليه السلام نوح عليه السلام قازي زاروي خكر.